سياسي وينه تايرما صومالي انت بدن واد كهذا دورشا صومالي سو جرت مركي افراد ديبو دعدي حبنا بارلمان وبيش عالم كاي يرهدين ايا جرت ان ان لو اوغلاندو ان مدحتن مدو عضيان دد با كو دنت كسمايو دورشا درتيد عداد قف با لو دلي ربشوين كاس دن دعي سو مموقت ان صوماليا رجبيل اي كجرت شعبكم اي مارتي رجد اي كموجين يعني ادو يرتاي مركي افرادنا دورشا ديب اي ودعد وحاوة ماما وحجرتها في انجليزي ورانا يستنك الدقون كي وانك فال انتو سمي كوعي العلي فالكا أساقي نتيجة كدوة مدى أصوى بحيس مركز تاني كسوية يليك أصوى بحث وكفي لانيك a fool is somebody who makes does an act and keeps on repeating it expecting a different results or different results معناه حويا قد بالغا قنيني لوبتي بعد كل عنا هسه هذانا أو إسلام مركز دبلجة ما قنين دونه بس ما سكوا كبح مصور دنتيله صومالي ضد ما علتي تاريخ ذا كفى إذا سنة يوم ماها صوماليا أفرتني إذا مثلا لقيت جوا مركي أي كوب اللعبة تي مصيبة ذي يوم لبك هاد أي كوس وقنتها ومركي نين مدحينا هلا جود دري ما يرد الله سعرات ونين أسكري إلى لنا يسقى وانت قولي له رستاقي او كتريح بدا ننك وحو ننك ادليين وحويان دواشد البرلمان كأوامر كاد عادي يانن أساقي قرابة دي ساها ماشا هاد قبل كان هاد باري ليلة هاد اوبونت لان كميدة لغشو بتي عودكي لغشو بتي عودكي عبد الرشيد الله ونحر يستيقن انه الدين نهو نبكاس يوحا انا كتريم بوها لكن ذلك كوشقينا اسوائل سومالي يوث ليك aya ku kacay falka asagay isla iyaga ku kacayaan falka xukunka markuu Cabdi Rashiid la wareegay doorashada ugu xalaalsaneed oo ugu qiimo badneed oo Afrika ka dhacdo waa midii uu xilka kale wareegay Cabdi Rashiid ninkii la oran jiray Aadan Cabdulla Osman doorasho xalaal baan dhacday waa laga badiyay ninkasta codkii uu helay oo dhabta ahaa ayaa loo xisaabay markii laga badiyayna saligan tu galay wuxuu xukunku wareejiyay nasiib xumo laba sano ka dambay dadka ka shaqeynayay يا وحب الله يعني شبتان عودك الله شبت ما كان في النظر يكبر الله بطي عود الله شبت هاتا وحاد عضي الصومالي أنا يكبر عضي الدور الشا أنا أولي قد أدونك ما يكبر عضي أنشر تذير بالله صوتنية نم بالله أنسحنية وح أنشرين بالله سكون مجموغية ذات كي حامر تشوغي يا هدو يعني دورد وانا مدحوين السو نكست أقرهي وحاكد عضي الدور الشوين وحلو تلمامة oo maxay ahayd way dhaaftay mar mar baad xurneysa way xuntay waxan xumiya u gafin maxaad wixii xun wixii xun ka soo xunahay tahay madax banaanta Soomaaliya iyo tadakhulaadkii ajnabiga ay ku sameeyeen tadakhulaad aan caadi ahayn yaa lagu sameeyay oo waxa weeyaan wadamihii jiiraanka yaa lagu ordahay laga doonaya in maartay kalsooni laga ansax oo wali gabadha baad dhaxurta ورانا يهبل هسوق قرو يهبل بعنا نغير هنا يهبل بعنا نغير هنا شيء كذا اللي كتير اللي فهمت السما مركا حل دي بعنا دي ودم وحويان ضد أي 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 ضد كهوتان نظام كله حاجة شيء قبل أنتنا وسيدي أنا جه هذا كهر لو كوني أفرتي أيان قرار غير أنك جدي أو هت سوماليا إن لغو السماين هاي وحلا ده disintegration of state and society قبل قبل أنت لسكويدرو إبربوري كبير جدا مستمع وبربوريا balkanization in la dhaadana waad igar soo hadana marka la dhaha marka ugu dambeysa ay noqoto in wixii oo dhanba la laqo waad ifaasoo to be divided by the countries in the in the in the in the neighborhood hadii wal school dire dadkii qabil qabil bay noqoti wolodiya la hagaajiyay ninkasta oo dhanba ijaasada wuxuu doonanayay sidii bari hore waqtiga ay hore jiri jirtay ijaasada ninka waliga loo tilmaamay loo doonin jiray arsoo ijaasada loo doonti shan gobol baa la hagaajiyay ma shan baa soo lix horta lix waa lix baa la hagaajiyay mid kasta badda uu ku xiran yahay mid kastana Itoobiya xuduud la leeyahay mid kastana Itoobiya xuduud la leeyahay macnaha waxa weeyaan waxaa la hirgelinayaa qoraadii hore uu yiri xayli salaas There is nothing called a Somali nation. These are just tribes who are part of the Ethiopian Empire. Imperatoriyad Ethiopia bay kamid yihiin u yiri. Waa isan tiisoo? Marka Ethiopia maadaama ay bad haysanin, Eritrea ka xiran tahay mid kasta in toos
الوهجاجي ديزوليشن وعيهد ديسنتجريشن في ستيت اند سوسايتي بالكنايزيشن للسمايه قبل قبل الوهجاجي ديزوليشن ما كدمنا للسمايه العلاقه مركه هذا وحاويان وحي سكريبتي ام بي ولي لوجي له سوماليا دور شكه مدعين من السويان كد عاد من حلالي ولا قبدي مركه اوديال صلاديين با ومغعيها سوق الغري هذا وحالي لهدي قدي با قره هي دوت كونتنت ايكومي اللي مثلو حاجه كسوق لكنك وتجي كونتنت ايكومي سوق رمه انا دار ربط انت استغان سوق رمه كنت كرايتيريا يا سيستم كل سوق رمه لها هو سمين نكستر حالي ارغديسا ارغدو كان صدر مركا كيل على روح نوعي ارغاسا كل سوق رتي وكان سنه خلدات بان با كدعي سوماليا خلدات كيرا وحاويان ولي وحكو فكره حتى تاريخ انتو فهمو ورشلي وحكو بربرني عضلك على شبته عفرت انت دوصنا كده مع دي عندوني ان انكو بربرنا بربر كيرا ملتري بهذاني ماري نين ملتري ها اوسكا وداني اها لكن دي ملتري مبوحين كرا ماشي شبل ودادك لا صوت دورتين لا صوت دورتين ماهين وود ده لا سقوا الدنيا بها المهم ده حكومة صوت حويا سومالي وين التاريخ فهمته وين المؤامرة قبل كجتي فهمته وين قرن كيس دبلو سؤال لها وشرفتي سنة الله سجلها والشخص أنا الله وحساب تمين اللي مدح بينها إيمانية جاب شيء بحسوس كديا كوكرا إيمانية إنه بحسوس كديا كوكرا إيمانية ده كم عيال وده بحي نكس ناس بليه وما سنتح هذا وما سنتح